کھا سئیں، عشق جنہاں دے پیش پیا، گھت ݙیندے ہاں وچ چنبے۔ عشق جنہاں دے پیش پیا، گھت ݙیندے ہاں وچ چنبے۔ تن سارے وچ بامن ٻالے، نکلن بھا دے لمبے۔ دلبر دے دیدار بنا دل ہک پل محض نہ جنبے۔ پئے کئی دانشور کوکدے مر ڳئے، خلقت ݙیکھ تے کنبے۔ ولا پیش کیتی ٻیٹھاں، عشق جنہاں دے پیش پیا، گھت ݙیندے ہاں وچ چنبے۔ تن سارے وچ بامن ٻالے، نکلن بھا دے لمبے۔ دلبر دے دیدار بنا دل ہک پل محض نہ جنبے۔ پئے کئی دانشور کوکدے مر ڳئے، خلقت ݙیکھ تے کنبے۔ کیوں کوکدے مر ڳئے؟ نت ہجر دا دھواں دکھدا پئے۔ کوکدے عاشق کیوں مر ڳئے؟ نت ہجر دا دھواں دکھدا پئے۔ کیویں نظر آوے اچی اڳ کائنی، ہر پاسوں سور ولھیٹ ڳئے۔ کراں منہ کن تے کوئی دڳ کائنی، میݙے انگ انگ دے وچ سوکاں ہن، کوئی سوک توں واندی رڳ کائنی۔ میݙا دھاڑاں سݨ تے ہسدے ہن، میݙا حال ونڈاؤں ایہو جڳ کائنی۔ ہک دانش آس تے ماہی دی، تیݙے باجھ کہیں دی تڳ کائنی۔ قبلہ پیش کیتے ہک شعر ٻیا جو ونڄ ملک کوں سانگے سانگ پووی۔ جناب عالی، جنہاں دی اوکھی جا تے دیداں آئن، جنہاں دی اوکھی جا تے دلیں لڳن تے پھتھن، ونڄ ملک کوں سانگے سانگ پووی۔ رہے میݙے وانگ اچاک اے یا مر طبیب نہ سمجھ سڳن، میݙی فکر فراق خوراک اے، سمجھیں بہانے دھاراں ہوون۔ قدم قدم تے ٻاک اے، انگ انگ دے وچ سوکاں ہوون، لوں لوں دے وچ چاک اے، دانش عشق دا درد ملی، چلا صدقہ پنجتن پاک اے۔ پیش کیتے۔